أهلا وسهلا ومرحبا بكم. مرحبا بكل تلامذة السنة الأولى بكالوريا. اليوم غادي نشوفوا لا كوريكسيون ديال واحد ليكزامان ريجيونال قديم ديال 2011 دو لا ريجيون مكناس، دونك ديال جهة مكناس. كيف ما سبق لي وقلت في لي فيديو اللي سابقين انه بيان سور لي دات ما كيهموناش، التواريخ ما كيهموناش نهائيا، يعني بدءا من 2010 حتى 2020. لي زيكزامان اللي كانوا ما بين هاد التاريخين هما يعني مهمين بالنسبة لنا كتلاميذ ديال السنة الأولى بكالوريا. بوركوا؟ باسكو يعني بدءا من 2010 حتى 2020، يعني إلى يومنا هذا، لي رومون ولا لي زوفر ما تشونجاوش. دونك في 2010 كان لا بواط ميرفي، وكان لو ديرني جور دان كونداني، وكانت انتيغون. دونك ما تشونجاوش، وميم لو بروغرام ديال لو بروميير اني بكالوريا اون جينيرال ما تشونجاش. دونك فوالا. دونك بيان سور كيف ما سبق لي قلت انا لي دات ما كيهموناش. دونك 2011 ولا 2012 ولا 13 ولا 14 ما كيهمش نهائيا. الوغ كيف ما العاده غادي نقراو لو تكست. Malheur, malheur, être abandonné de son mari et vivre avec un fils affublé d'une tête de mule est un si triste sort qu'on ne saurait pas le souhaiter à son ennemi. Dieu, écoute mes pleurs, excuse mes prières. La porte du ciel devait être grande ouverte. Zineb partit faire une commission, revint tout essoufflé. Tout le monde l'entendait crier de la rue. Mère Zubida, je t'apporte une bonne nouvelle, une bonne nouvelle. Une bonne nouvelle? Ma mère s'arrêta de vitupérer contre moi. Zénep, suffoquée par l'émotion, se planta au milieu du patio. Tenta Sonny parvenir d'expliquer ce dont elle s'agissait. Personne ne comprit le motif de son excitation. Les femmes avaient abandonné leurs ouvrages et les regardaient qui par une lucarne, qui par une fenêtre. Zineb gesticulait au milieu de la cour. Je quittai ma cachette. Zineb s'immobilisa épuisée. Toutes les femmes se mirent à l'interroger. Elle releva la tête en direction de notre chambre et parvint à dire enfin: Je vis dans la rue le Ma'allem Abdeslam. Un silence incrédule accueillait cette déclaration. Rahma le rompait. Que rencontres-tu, petite menteuse? Je vais, Bab Islam, non loin du marchand de farine, près de la mosquée du Burgaré, et les tient deux poules à la main. Kinza, de sa chambre, dit: C'est ce que raconte Zinb est vrai. Nous, en sommes toutes très heureuses, et nous souhaitons au Mallam Abdeslam bon retour. Ma mère ne disait rien. Elle me rejoignit dans notre chambre et restait au milieu de la pièce, les bras ballants. Il avait quitté la terre. Elle nageait dans la joie au point de perdre l'usage de sa langue. Je me précipitai vers l'escalier. Je ne savais pas au juste où je me dirigeais. J'avais parcouru une dizaine de marches lorsque la voix de Mohammed, lorsque la voix de mon père monta du rez-de-chaussée. Ni a-t-il personne, puis je passai. Le timbre ne n'avait pas changé. Passe, Ma'allem Abdeslam. Aujourd'hui est un jour béni. Dieu t'a rendu au tien. Qu'elle en soit louée, répondit Kenza la voyante. Dieu te comble de ses bénédictions, dit mon père. Je rebercis chemin. Je venais le voir entrer dans la chambre. L'escalier me paraissait un lieu sombre. Il n'était nullement indiqué pour revoir mon père au retour d'un aussi long voyage. Ma mère n'avait pas bougé. Elle me parut un peu souffrante. Moi-même, je ne me sentais plus très bien. Mon front se couvrait de gouttelettes froides et mes mains troublement légèrement. Le pas passant de mon père résonnait toujours dans l'escalier. Une ombre obscurcie la porte de notre chambre. Mon père entra. Extrait de la boîte à merveilles d'Ahmed Sfrewi.
الوغ من بعد ما قرينا لو تيكست ديريكتومون عرفنا اش من هذا، ولا عرفنا من هذا لو تيكست ولا هاد ليكستري من اش من اوفر ماخوذ. بيان سور هاد لو تيكست هذا ماخوذ من لا بواط ا ميرفاي. بون، ندوزو دابا لي كيستيون. كيف ما كتشوفوا ايتود دي تيكست يعني دراسة النص عليها 10 بوان، 10 تاع النقاط. و10 تاع النقاط اللي بقات هذيك تاع لا برودكسيون ايكريت. نقراو لي كيستيون ونجاوبوا على لي كيستيون. Relisez le texte et répondez aux questions suivantes. قرا النص وجاوب على الأسئلة التالية. السؤال الأول: أحمد الصفراوي est un écrivain marocain d'expression française. Bien sûr هنا عطاونا bien sûr اقتراحات باش نجاوبوا على bien sûr باش نجاوبوا على هاد لي كيستيون هادو. الوغ السؤال الأول: quand et où est-il né؟ أين ومتى ازداد؟ Bien sûr, si Ahmed Shfriwi est né en 1915, à Fès, ازداد à Fès. C'était une de ses œuvres. أعطينا أذكر رواية واحدة ولا كتاب واحد من الكتب التي كتبها أحمد الصفريوي autre que la boîte à merveilles، من غير la boîte à merveilles. دونك ضروري أنكم تكونوا عارفين زوج ديال لي زوفغ اللي كتبوهم بيان سور لي زيكريفان اللي عندكم، لي تخوا زيكريفان يعني أحمد الصفريوي، فيكتور إيغو وجونان الويت. دونك ضروري أنكم تكونوا عارفين زوج ديال الروايات اللي كتبوهم هاد لي تخوا زيكريفان. بوركوا لحقاش هاد لا كيستيون هادي كطيح. دونك باش تضمنوا 100% بانكم بيان سور بانكم ضابطين مزيان لي تخوا رومون، دونك ضروري انكم تعرفوا هاد لا كيستيون هادي اولا الجواب على هاد لا كيستيون هادي. هنايا في هاد السؤال قالوا معطيونا غير وحده، مي نتوما خصكم تكونوا عارفين زوج لو ماكسيموم، يعني زوج مزيان. الا عرفتوا غير زوج دونك مزيان. بيان سور احمد الصفريوي من غير لا بواط ميرفي كتب لو شابلي دومبر. السؤال الموالي: كون est-il mort؟ أين مات أحمد الصفريوي؟ كون est-il mort؟ أحمد الصفريوي est mort en 2004. دونك أحمد الصفريوي توفى سنة 2014، عفوا 2004. La question 2: La boîte à merveilles est-elle une œuvre autobiographique? Alors, la boîte à merveilles, wesh, la boîte à merveille, le genre de la boîte à merveille, wesh, c'est un roman autobiographique ou là c'est une autobiographie. Donc راه كاين فرق ما بين لو رومان autobiographique وما بين l'autobiographie. Bien sûr غادي نشوفوا la différence ما بين هاد لي زوج تاع لي جونغ. Bon, premièrement, la boîte à merveille est un roman autobiographique et non une autobiographie. Donc هذه النقطة الأولى. Donc عقلوا مزيان. Le roman autobiographique est un roman autobiographique. Pardon, La boîte à merveille, c'est un roman autobiographique et non une autobiographie. غادي يقولوا لكم pourquoi ولا justifie علاش c'est un roman autobiographique وماشي une autobiographie. الجواب بكل بساطة: car le jeu, le premier personne singulier je, dont le récit renvoie au narrateur Sidi Mohamed. لأنه لو ناراتور ملي كيستعمل لو برومي بيرسون دي سانغولير اللي هو جو كيعود على سيدي محمد. سيدي محمد سي لونفون دو 6 ans وماشي على لوتور اللي هو احمد الصفريوي، لانه في لوتوبيوغرافي ما معنى لوتوبيوغرافي؟ هي السيره الذاتيه. دونك واش احمد الصفريوي كتب سيره ذاتيه، كتب اون اوتوبيوغرافي؟ بيان سور كو نو. بوركوا باسكو لو جو ملي كان كيتكلم لو ناراتور، ملي كان كيتكلم وكيعاود لنا على لي زيفينمون على لونفونس وعلى لي سونتيمون ديالو اكسيتيرا اكسيتيرا، il utilise le premier personne je dans le récit في الحكي ديالو renvoie au narrateur Sidi Mohamed، كان يعود على l'enfant de 6 ans. La question 3: d'après votre lecture de l'œuvre, pourquoi le mari de Zubida a-t-il quitté sa famille؟ Bien sûr عليها un point. d'après votre lecture يعني انطلاقا من الرواية، من قراءتك للرواية بصفة عامة. دونك ركزوا مزيان على الصياغة ديال لا كيستيون. هنايا كنتكلموا على لونسومبل دو رومون، ما كنتكلموش على لو تيكست. d'après votre lecture de l'œuvre ماشي دو تيكست، نو دو l'œuvre ديال لونسومبل دو رومون، ديال لو رومون كامل ولا ديال l'œuvre كامل. يعني بيان سور لا ريبونس على هاد لا كيستيون هادي ما غاديش تكون في لو تيكست،
لأنه لو كانت في لو تكست كانوا غادي يقولوا لنا d'après votre lecture de texte. Bref, la réponse à la question a dit, donc pourquoi le mari de Zubida a-t-il quitté sa famille علاش الزوج ديال زبيدة سمح في العائلة ديالو. La réponse, الجواب, le mari de Zubida a quitté sa famille parce qu'elle a perdu son argent. هذا السبب الأول. سمح في العائلة ديالو لأنه ضيع أو لا همل أو لا a perdu son argent, الفلوس ديالو, et elle est allée travailler dans les environs de Fès comme maçonneur. Donc, premièrement, il a perdu son argent. Deuxièmement, il va, ou bien il allait travailler dans les environs de Fès. يعني يسمح في العائلة ديالو باش يمشي يخدم في النواحي ديال فاس. بيان سور الخدمة اللي كان إلا مثلا طلبوا منكم لو ترافاي كيلا في مثلا الخدمة اللي كان كيدير هذا لو ماري دو لا زبيدة ولا ديال زبيدة, c'est que il travaillait comme un moissonneur. La question 4. D'après votre lecture de l'œuvre, encore une fois, ركزوا على la question. هنا كنتكلموا على l'œuvre, على l'ensemble d'œuvre, ماشي على l'extrait وماشي على le texte. Pourquoi Sidi Mohamed s'est-il caché? علاش le narrateur ou l'enfant de 6 ans ou la Sidi Mohamed s'était caché, كان كيتخبى. Pourquoi? La réponse, Sidi Mohamed s'est caché car il ne voulait pas aller au مسجد. Donc, la réponse, علاش سيدي محمد كان كيتخبى باسكو ما كانش باغي يمشي للمسجد او للمسجد. La question 5. A. Relevé dans le texte. هنا دابا كنتكلموا على le texte. D'accord, دابا هنا كنتكلموا على l'extrait. ماشي على l'ensemble de roman, mais على la question. Pardon, على le texte. Donc ركزوا مزيان على الأسئلة كيفاش كنقراو لي كيستيون باش ما تطيحوش في اور سوجي, يعني باش ما تكونوش كتجاوبوا مثلا اور سوجي. دونك قراو مزيان لا كيستيون عاد دوزو لا ريبونس. Donc relever dans le texte 4 termes appartenant au champ lexical d'une habitation. Relever dans le texte استخرج من النص 4 ديال المصطلحات, 4 ديال الكلمات appartenant اللي كينتميو لو champ lexical, الحقل الدلالي ديال d'une habitation. Bien sûr, عندنا patio, عندنا fenêtre, cour, chambre, escalier, rez-de-chaussée, porte, pièce. عندنا plusieurs mots اللي كيبينوا أنه bien sûr عندنا plusieurs mots اللي كينتميو لو champ lexical ديال l'habitation. ندوزو la question B. Où se passe la scène? دونك هاد لا سين هادي ديال الأحداث ولا لي زيفينمون اللي كانوا واقعين في هاد ليكستري هذا فين كانوا كيدوروا, يعني المكان. هنا كنتكلموا على المكان. او سو باس لا سين. الجواب, لا سين سو باس ا دار شوافه. دونك المكان اللي كان اللي دارت فيه الاحداث, بيان سور في دار الاحداث ولي زيفينمون اكسيتيرا اكسيتيرا, فين كانوا في دار شوافه. ندوزو la question 6. Quelle nouvelle Zineb a-t-il apporté à Zubida? La nouvelle هو الخبر. Donc ما هو الخبر اللي زينب a-t-il apporté اللي اخذته او اللي جابته لزبيدة؟ La réponse, الجواب, le retour de معلم عبد السلام. السؤال السابع dans le texte. يعني دابا غادي نتكلموا على لو تكست. يعني دابا ماشي دابا ركزوا مزيان على النوع ديال الاسئله. دونك دابا غادي نتريتيو لو تكست. دونك لي كيستيون اللي شفناهم قبل تكلمنا فيهم بيان سور على لونسومبل دو رومون, على الروايه كامله. دابا غادي نستخرجوا فقط من النص دون لو تكست ديجاجي. من النص استخرج دو سونتيمون ايبروفي بار لو ناراتور. زوج تاع الاحاسيس اللي دارهم لو ناراتور. éprouvé par le narrateur. Le narrateur هو l'enfant de 6 ans أو اللي هو سيدي محمد. دونك هذا هو لو ناراتور. Premier sentiment, الإحساس الأول سي لا بور, الخوف. الإحساس الثاني لا جوا. ندوزو الشق الثاني من السؤال. دو سونتيمون éprouvé par sa mère. دابا غادي نستخرجوا جوج ديال الاحاسيس اللي شعرت بهم
الأم ديالو. برومييرمون الأساس الأول لا كولير، et l'émotion. Alors, Kisuki est à l'origine de chacun de chacun des sentiments éprouvés. Jawab, l'origine des deux sentiments pour le narrateur, c'est le retour de son père. L'origine de la colère de la mère, la cachette de Sidi Mohamed et son refus de répondre à sa mère. L'origine de la joie et de la fièvre de la mère, c'est le retour de son mari. Su'al Tamin, dégager un trait de caractère de Ma'alem Abd Salam dans cet extrait. Donc, غادي نخرجوا بعد les caractères اللي عند المعلم عبد السلام عند هذا لو بيرسوناج هذا. Premièrement, poli, courteois, respectueux, aimable. السؤال التاسع, la question A, découper le texte en deux parties. Donc قسم le texte لجوج ديال les parties. الجواب, premier partie du but du texte. A. La porte du ciel devait être grande ouverte. هذا التقسيم الأول. Seconde partie, la partie deuxième. Deuxième partie, faire une commission à la fin de l'extrait. La question B, donner un titre à chacune d'elles. Donc هاد لي زوج تاع لي اكستري اولا هاد زوج تاع الفقرات اللي قسمنا عليهم النص، عطي لهم اقترح عليهم واحد لو تيتر. بيان سور ملي عطاكم شي كيسيون بحال هادي، يعني غير زعموا لانها ما يعني ليسونسييل انه لو تيتر يكون عنده علاقه مع لي زيفينمون ولا مع ليستوار ولا مع لا ناراسيون اللي كاينه في هذاك لو تيكست. دونك جميع الاجوبه اللي غادي تعطيوها في هاد لا كيسيون هادي بشرط انها تكون قريبه ولو جزئيا من لو تيكست فهي صحيحه. دونك هذا يعني هذه نقطه. دونك هاد لا كيسيون هادي عليها نقطه. دونك هذه بحال الكادو. دونك سي ان كادو بور فو. دونك ما تراتيوش نهائيا بحال بحال هاد الفرص. الوغ الاقتراح اللي اقترحنا تيتر بور لا بروميير بارتي، العنوان اللي اقترحناه على الجزء الاول من النص لا كولير دو لا مير، سي كوريكت. دونك عندنا قرينا في يعني في التقسيم الاول الام كانت تري اون كولير، دونك لا كولير دو لا مير سي كوريكت. Aussi le titre pour le second partie, l'annonce du retour du père. Aussi c'est correct, c'est valable. Donc les deux titres c'est correct. Bien sûr كيف ما قلت انه هادو فقط امثله ويمكننا نديرو بليزيور تيتر من عندنا وكل شيء غادي يكونوا صحاح. يعني هذا سي ان كادو، هذا ليكزيرسيس هذا سي ان كادو بور فو. وندير غير ملاحظه بخصوص هاد لا كيستيون هادي، ملي عطيت لكم شي سؤال بحال هذا دوني ان تيتر، حاولوا ما امكن انكم ديروا دي فراز جمل او عناوين اللي ما كيكونوش فيربال، يعني ما كيكونش فيهم لو فيرب، يكونوا 100% نومينال. دونك هذا يعني هذه نصيحه. دونك حاولوا ديروا دي فراز اللي ما كيكونش فيهم لو فيرب كونجيغي. داكور. دونك روتور باغ اكزومبل، روتور à l'infinitif ماشي كونجيغي، اكسيتيرا اكسيتيرا. ندوزو لاخر سؤال، سؤال 10. Comment trouvez-vous la mère du narrateur dans cet extrait? ايضا سؤال مباشر غادي تعبروا فيه على الراي ديالكم. يقدر هنايا فقط يكفي انك تعبر على الراي ديالك بواحد الاسلوب اللي هو بيان سور واحد الاسلوب اللي هو جيد، ويكفي انك ما ديرش دي فوت ديال لا غرامير ديال الاورتوغراف ديال لا لونغ، ويكفي انك تقرب من الجواب ولو نسبيا. غادي تاخذ لا نوت تاعك، غادي تاخذ النقطه ديالك. دونك هذا السؤال كادو. دونك ما كانش شي حاجه اللي صعيبه. نقراو مثلا الجواب المقترح. La réponse: je trouve que la mère est très nerveuse et se met facilement en colère contre son fils à cause de la longue absence de son mari. Tout simplement. هنايا في هذا الجواب هذا شنو درنا كوبي كولي ولكن بالطريقه نتاعنا بيان سور. وجدنا وزدنا
لو بروميير بيرسون جو باش نبينو باللي حنا اللي كنتكلموا، باللي حنا اللي عطينا الرأي تاعنا. باسكو لا كيستيون دي كومون تروفي فو، يعني حنايا كيفاش جبرنا او كيف وجدنا لا مير دو ناراتور، الام ديال لو ناراتور دون سيت اكستري. فوالا دونك هادشي اللي كان عندنا اليوم. ميرسي على المشاهدة.